عزيزان من هر ڳالهه ۾ خدا جي قدرت آ، منهنجي محبوب مصطفيٰ جي رضا شامل آ. عزيزان من جنيد بغدادي رحمة الله تعالٰي عليه وڃن ٿا پيا، هڪڙو شرابي آ، ان ڪري ٿو ڳالهه ڪيان بار بار جو دنيا ۾ برداشت ختم ٿي وئي آ، عدم برداشت وڌي وئي آ، جيڪڏهن ڪو نمازي ناهي ته مولانا صاحب ان کي ائين ٿو ڏسي جيئن ڪانء ڏسي اڪ ماڪڙ کي. ائين نه ڪر، ظلم نه ڪر. منهنجا دوست عزيز، ڌوٻي ان ڪپڙي تي وڌيڪ توجهه ڏيندو آ جيڪو ميرو وڌيڪ هوندو آ. جيترو به منهنجا دوست عزيز، ڪنهن کي گنهگار ڏسي ان سان ايترو پيار ڪر، ان کي ايترو ويجهو ڪر، من هو گناهه ڇڏي ته رب جو نيڪ ٻانهو ٿي وڃي. نفرت دين جي وجود ۾ ناهي، اسلام نفرت جو درس نٿو ڏي. حضرت جنيد بغدادي رحمة الله تعالٰي عليه وڃن ٿا پيا، همراهه شراب پيو نشي ۾ ڌت لڳو پيو آ، ماڻهو مٿئون مذاق مشڪريون پيا ڪن، ڪو ائين پيرن کي ٿڏا پيو هڻي، هو جيئن شرابيء جو حال هوندو آ، خدا پنهنجي محبوب جي صدقي هر ڪلمي واري مسلمان کي پناهه ۾ رکي، آمين چئو. هن جو اهو حال ڏسي جيئن جنيد سهڻو آيو، هڪل ڪري چيائين، هٽي وڃو ٻارو! ٻارن کي هڪلون ڏيڻ شروع ڪيون. جنيد بغداديء سهڻي سونٽي هٿ ۾ کنئي، ٻارن کي سونٽي ڏيکاري، ٻار ڀڄي ويا. جنيد بغدادي ڇا ٿو ڪري؟ پاڻي ٿو کڻي، پاڻي کڻي هن جو منهن ڌوئڻ شروع ٿو ڪري. الله الله! ڪاڏي جنيد بغدادي جهڙو جوان، ڪاڏي هڪ شرابي نوجوان جيڪو نشي ۾ ڌت لڳو پيو آ. جنيد بغدادي رحمة الله تعالٰي عليه هن جو منهڙو ڌوئڻ شروع ٿو ڪري، هن جي چپڙا ڌوئڻ شروع ٿو ڪري، هن کي گرڙيون ٿو ڪرائي، آهستي آهستي هن کي پاڻي پياري. هن جو ڏٺو ته جنيد بغدادي ڏڪي ڏڪي چوي ٿو، سهڻا مون کي معاف ڪجو. پاڻ فرمائين ٿا، معافي ڏيندڙ ته ويٺو آ. چوي ٿو منهنجا سائين ڇا ڪيان دنيا ڏاڍو مجبور ڪيو آ. پاڻ فرمائين ٿا ته ڏي خبر نيت ڪهڙي آ چوي ٿو سهڻا نيت ته ڏاڍي ڀلي آ پر مون کي ٻڌاء ته رب معاف ڪندو يا ڪونه ڪندو. سهڻي جنيد بغدادي رحمة الله عليه پڇيو ڏي خبر نوجوان ڪو پوئتي اٿئي ڪو انتظار ڪرڻ وارو آهي؟ جواب ٿو ڏي شرابي روئي ٿو او سهڻا. ڪو وقت هيو جيجل اما زنده هوندي هئي. منهنجا اهي ارڏائڻ جا ڪم جوانيء کان هيا. شراب پي رلندو هيس، ڌڪا کائيندو هيس، پر منهنجي جيجل اما سڄي رات روئندي هئي، منهنجون گليون ڏسندي هئي ته ڪيڏي مهل ٿو منهنجو شهزادو اچي. نه منهنجي عيبن ڏي ڏسندي هئي، اما انتظار ڪندي هئي، اما جيجل وئي بابو انتظار ڪندو هيو، هاڻي اما به وئي ابو به ويو، ڀائر هي ڏنڊا کنيو بيٺا هن، اچڻ کان اڳي ئي در بند ڪيو بيٺا هن، پري کان گاريون ڏئي ڪڍي ٿا ڇڏين، سهڻا منهنجو ته ڪوئي ڪونهي، جنيد بغدادي رحمة الله عليه فرمايو، ٻچڙا! تون چوين ٿو ته تنهنجو ڪوئي ڪونهي، ان عيبن جي ڪري ها منهنجا سائين، پاڻ فرمائين ٿا، تون ان مان ٿڪو ناهين، ٿڪجي پيو آهين، چوين ٿو ٿڪجي پيو آهيان، پاڻ فرمائين ٿا، الله جي رحمت تنهنجو انتظار ڪري اڃا به ڪانه ٿڪي آ. واه سهڻا جنيد بغدادي هن ڏي نهاري هن جو منهڙ ڌوئي مديني ڏي منهن ڪري ٿو چوي منهنجا آقا تنهنجو غلام آ منهنجا آقا تنهنجو غلام آ تنهنجو امتي آ عرش ڏي نهاري چوي ٿو مولا جهڙو آ تهڙو تنهنجو ٻانهو آ تنهنجي محبوب جو غلام آ جنيد جي هٿ ۾ اهو پاڻي هيو جنهن پاڻي سان هن جو منهڙو صاف ڪيم. جنهن پاڻيء سان هن جا چپڙا اگهيم، جنهن پاڻيء سان هن جي جسم کي ڌوتم، او منهنجا ڪريم رب! جنيد جي هٿ ۾ پاڻي هيو، پاڻيء سان هن جو منهڙو ڌوئي ڇڏيئين، پر منهنجا مولا تنهنجي هٿ ۾ اها ڪهڙي شيء آ جيڪا موجود ناهي؟ مولا مون هن جو منهڙو ڌوئي صاف ڪيو آ، جي تون هن جي دل کي ڌوئي صاف ڪرين ته مولا توکان پڇڻ وارو ڪوئي به ڪونهي ڪو. سهڻي جنيد جي دعا آهي، مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات کي ياد رکي ڇڏ، غلام آقا کان مخفي ڪو نه هوندو آ، هيڏانهن جنيد دعا پيو گهري، هوڏانهن منهنجو مصطفيٰ راضي پيو ٿئي، منهنجو ڪريم رب قرب پيو ڪري. جنيد ته هليو ويو، جيڏي مهل مسجد ۾ نماز تي آيو، اڃا نماز پڙهي بس ڪيائين، ڏٺئين سڀ وياهن هليا، پر هڪڙو جوان آ، جيڪو ڪنڊ ۾ سسڪيون ڀري روئي رهيو آ، چئي رهيو آ، او منهنجا سهڻا، مون کي معاف ڪندين يا ڪو نه ڪندين؟ جنيد بغدادي اٿي جو ڏسي ته سجدي ۾ پيل ڪير آ؟ ان سجدي کان جو سر مٿي کنيو ڏٺئين ٻيو ڪو ناهي شراب ۾ ڌت پيو هو اڄ رب جي آڏو روئي رهيو. اهو سڀ ڪجهه ممڪن آ، ناممڪن ڪونهي، ليڪن انهن جي خدمت ۾ عرض آ، منهنجا دوست عزيز، جيڪي صاحب حيثيت هن، جن کي الله تعاليٰ توفيق ڏني آ، طاقت ڏني آ، علم جي، عقل جي، ٿورڙو برداشت جو مادو ڌاريو. ڪنهن کي هيڻو ڏسي ان جي مٿان لت نه رکو. ڪنهن کي غريب ڏسي، گنهگار ڏسي ان کي حقير نه سمجهو. ان کي نگليٽ نه ڪيو. ان کي منهنجا دوست عزيز برو نه سمجهو. ها مريض آ نه، مرض کان نفرت ضرور ڪيو، مريض کان نفرت نه ڪيو. جيڪڏهن ڊاڪٽر مريض کان نفرت ڪندو ته مريض مري ويندو. ڊاڪٽر جو ڪم آ ته مرض کان نفرت ڪري. هڪ مسلمان جو ڪم آ ٻئي مسلمان ڀاء جا عيب ڏسي ان کان نفرت نه ڪري بلڪه ان سان پيار ڪري. ممڪن آ تنهنجي پيار ۾ هو عيب ڇڏي ڏي نيڪوڪار بڻجي وڃي.